جی، سارے دوستاں کوں سلام تھیوے۔ سب توں پہلے تاں گزارش اوہا جیڑھی غفار خان بغلانی صاحب کیتی ہے کہ جیڑھے دوست نویں سروں اے چینل تے آئن، ݙیہدے پئن، انہاں کوں گزارش ہے کہ ایں چینل کوں سبسکرائب کر چھوڑیسن، لائک، شیئر، جیویں وی ہے کمنٹ، تاکہ مقامی جیڑھے دوست ایندے اتے محنت کریندے پئن، کم کریندے پئن، انہاں دی حوصلہ افزائی تھیوے۔ بسم اللہ۔ میں ایویں پہلے ݙو شعر جو بسم اللہ قبلہ۔ جیت چوکھی سوچی ہاوی، ہار چوکھی تھئی اے۔ آہا۔ واہ واہ۔ جیت چوکھی سوچی ہاوی، ہار چوکھی تھئی اے۔ بھنی ترٹی ٻیڑی ہاوی، پار چوکھی تھئی اے۔ ہائے ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ واہ۔ ہائے ہائے ہائے۔ جیت چوکھی سوچی ہاوی، ہار چوکھی تھئی اے۔ بھنی ترٹی ٻیڑی ہاوی، پار چوکھی تھئی اے۔ اے نہ پچھو مجنوں کوں حالی چوکھی دیر اے۔ واہ۔ اے ݙسو وستی ونگار چوکھی تھئی اے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اے نہ پچھو مجنوں کوں حالی چوکھی دیر اے۔ اے ݙسو وستی ونگار چوکھی تھئی اے۔ واہ واہ واہ۔ کیا آکھاں عشق اچ داݨے کائنی بچدے۔ ہائے ہائے۔ کیا آکھاں عشق اچ داݨے کائنی بچدے۔ کیا ݙساں ابے کوں جو ٻار چوکھی تھئی اے۔ ہائے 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 ہائے۔ واہ واہ، قبلہ شعر ولا پڑھو، تاں تھی ونڄے۔ واہ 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 واہ۔ کیا آکھاں عشق اچ داݨے کائنی بچدے۔ ہائے ہائے۔ کیا ݙساں ابے کوں جو ٻار چوکھی تھئی اے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ واہ۔ کجھ شعر، جیویں غفار خان دا کجھ پراݨے شعریں وچوں۔ بسم اللہ، ارشاد۔ سینگی مال کوں چوکھی دیر اے، ݙس مہیوال کوں چوکھی دیر اے۔ میں تاں شرم توں لالو لال آں، ہائے ہائے۔ لالݨ لال کوں چوکھی دیر اے۔ واہ واہ۔ جان محرم مونجھا کر ڳئے، واہ واہ۔ عید شوال کوں چوکھی دیر اے۔ کیا بات ہے، کیا بات ہے سر صاحب، واہ واہ۔ اڳلے سال ولا ونڄ ملسوں، اڳلے سال کوں چوکھی دیر اے۔ واہ واہ۔ جیڑھی ڳالھ دا وعدہ کیتی، ہݨ اوں ڳالھ کوں چوکھی دیر اے۔ تیݙا سیپ کݙاں ونڄ مکسی، میݙی شال کوں چوکھی دیر اے۔ آہا۔ قہر دی کالی رات اے اصغر، ݙیکھ بلال کوں چوکھی دیر اے۔ واہ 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 واہ۔ تے جی۔ اچھا۔ ہینڑی کینجھا سیپ سنگاری بھا لڳ ڳئی اے۔ چولے تے کوئی نقش ابھاری بھا لڳ ڳئی اے۔ اے جوڳݨ جنگل دی راݨی، پیرو راݨی، شہر اچ بوچھݨ آن اݙاری بھا لڳ ڳئی اے۔ ہائے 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 ہائے، واہ واہ واہ۔ اے جوڳݨ جنگل دی راݨی، پیرو راݨی، شہر اچ بوچھݨ آن اݙاری بھا لڳ ڳئی اے۔ واہ واہ۔ تیݙا دل وی پتھر ہا تے میݙا دل وی، واہ واہ۔ پتھر تے ایں پتھر ماری بھا لڳ ڳئی اے۔ جیو جیو بھائی، جیو جیو۔ اور تھل کوں آکھیئی پاݨی تھی ونڄ، پاݨی تھی ڳئے۔ واہ واہ۔ پاݨی وچوں عشق گزاری بھا لڳ ڳئی اے۔ ہائے ہائے، واہ واہ واہ۔ ہیرے ہن شعر، ہیرے۔ تھل کوں آکھیئی پاݨی تھی ونڄ، پاݨی تھی ڳئے۔ واہ واہ۔ پاݨی وچوں عشق گزاری بھا لڳ ڳئی اے۔ میݙے سینے لڳ کے میݙا اصغر جیویں، واہ واہ۔ آپو ڄاݨ تاں سینہ ٹھاری بھا لڳ ڳئی۔ واہ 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 واہ۔ ٻہوں مہربانی دوستو جی۔ جی ناظرین، اے ہن جناب اصغر گرمانی صاحب، تہاکوں اپݨی شاعری سݨیندے پئے ہن۔ تے جناب ہوݨی دا یوٹیوب چینل وی ہے، او دوستو سبسکرائب کریسو۔ سانجھ ادبی سنگت یوٹیوب چینل دے اتے سرچ کریسو، جناب اصغر گرمانی دیاں تہاکوں غزلاں، ݙوہڑے، قطعے، مائے، نظماں ملسن۔ اور یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال کمنٹ وی کریسو۔ شکریہ دوستو، بڑی مہربانی۔